گوادر ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک پریشانی ءِ آماچ اَنت۔ ماہ رمضان ءِ آیگ ءِ گوما گوادر شہر ءِ تہا وردنی چیزانی تہا مزنیں رنگے ءَ گرانی اتکگ۔ سبزی، گوشت ءُ آدگہ وردنی سامانانی نہاد آزمان ءَ شتگ سر بوتگ ءُ لس مہلوک ءِ وس ءُ واک ءَ چہ ڈن بوتگ اَنت۔ دومی نیمگ ءَ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ جتگیں سستا بازار گاڑی ءُ موٹر سائیکلانی پارکنگ ءِ جاگہ جوڑ بوتگ۔ گران نیادی ءِ گر ءُ دار کنوکیں پرائس کنٹرول ماپیا ءِ دیما بے وس جوڑ بوتگ۔ گوادر ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ گوادر توکا یکدم انتہائی مہنگائی ایں۔ ادا ہچ چیز غریب ءِ بالکل دستا ہچ ڈولا نہ بیگ ایں۔ ہچ پوریاتی میں نہ بیگ ایں۔ ادا سستا بازار وزیر اعلیٰ صاحب ءَ جتا، من شتگاں ادا وزٹ کتا سوبی، سوائے ہما پساں بستگاں، بلے چیاں بستگاں، دگہ ہچ نے ادا۔ اڑے تو سستا بازار جتا چی واسطہ تصویر کشے راہ دے دیما، یعنی کہ یہ چونے اے دندا شما کنے چیز دائے و سیدھا مردم راشن دا غریب مردم ریلیف برسی۔ تو خشکا کلی بنائیں تا چار پتری مردم رواں خشکا کن۔ اگر ریلیف دیاں مردم سجے سامان بارے سہولت دے، رمضان ہر چیز سامان ہستے، درو بارے سستا بھی ملی۔ سمجھتے نا؟ ادا ہچ ہچ کس غریب نہیں، خالی وتی فوٹواں، وتی شو کنا، بس دیما بجٹے جنا، پاس کنا، بس ختم۔ نیوز ءِ ما منت واریں کہ تو اسے مارا موقع دات سمجھا بیگے گپ جنگ ءِ اور مہنگائی ءِ بارے ءَ سمجھا بیگے نا، مہنگائی انچو بازے غریب ءِ دستا نہ بلکہ نا امیر ءِ دستا ہم در اتکا۔ ساری ءَ ما ہمے علیس شیر 90 روپے ءَ زرتا بیتا، انی اسے 200 ءَ ٹچے، نا ما اسے 200 ءَ زرتا، 400 ءَ ٹچے، کیٹک ءِ کلو مقصد اش کہ ما 30 روپے ءَ زرتا، انی 80 ءَ 90 ءَ ٹچے۔ مردم کلی کیٹک ءُ سمجھگ ءَ دبوج ءِ پیسے کمائیں تو نہ کئی مہنگائی دور سرکار ءِ سمجھا بیگ ءِ نیما چہ ہچ مارا ریلیف نہ ملگ ءَ۔ ما مقصد اش کہ انچو پریشان ایں، بلکہ نہ ما اسے ما خودکشی ءِ نیما روگ ءَ، مہنگائی انچو مارا تنگ ءُ برباد کتا۔ واریں جو استیں حق دو تحریک ءِ کہ ادا جو استیں سستا بازار جتگی اور چیزاں بنسبت دگہ ریٹیلراں چی سستا تر دئیگ ءَ۔ انچو کہ شمارا معلوم ہے کہ مئے دومی سال ءَ ما حق دو تحریک بلوچستان ءِ نیما چی یک سستا اسٹالے جنگ ءَ ایں۔ انچو کہ مارا اے ہم معلوم ہے کہ اے سال ءَ ضلع انتظامیہ نیما بھی یک سستا بازارے لگتا، بلے اودا سے صوبہ ہمے سستا بازار پارکنگ ءَ استعمال بیگ ءَ، بیگ ءَ صرف چار دانگ سے تیل ایریں، صرف نامی سستا ءِ واسطہ آ بازار لگتا۔ انچو شمارا معلوم ہے، مئے حق دو تحریک ءِ رضاکار استیں، مئے سجے جہدکار، مئے کارکن، مئے کونسلران، مئے ذمہ داران تمامی استیں۔ زور 3 بجا چی بگر تاکہ استے 10 بج تک وتی وقت ءَ دئیگ ءَ آں۔ ہر چیزے استے بالکل ہما مناسب ءَ چی مناسب تر استے، گونڈیں منافع سرا وتی کاروبار ءَ ماشاءاللہ کنگ ءَ آں۔ شتا استے مئے ہچ استے منافع ارج نیستے، بس غریبیں استے عوام ءَ شر ریلیفے برسیتے۔ گوادر شہر ءِ تہا گران نیادی روچ پہ روچ گیش بوان انت۔ گران نیادی ءِ کنٹرول کنگ ءِ واستہ سرکاری ادارہ پرائس کنٹرول کمیٹی و ڈپٹی کمشنر گوادر بے سوبا جوڑ بوتگاں۔ کیمرہ مین ءِ ہمراہی ءَ شریف ابراہیم، وش نیوز، گوادر۔